بسم الله الرحمن الرحيم السلام عليڪم توهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل محمد شامل هنگورجو ان کي سبسڪرائب ڪريو ۽ بيل جي آئيڪن کي ضرور دٻايو ته جيئن اسان جي هر ويڊيو جي نوٽيفڪيشن توهان کي ملي سگهي ۽ هن يوٽيوب چينل تي توهان کي مفتي صاحب جون تقريرون ۽ اسلامي ويڊيو ۽ مولود شريف ۽ نعت شريف ملندا رهندا. ٻڌائي نه، ڇو ته اهو رحم ۾ آ. هاڻي رحم کان منتقل ٿي ڪري جڏهن ٻي جڳهه تي اچي ٿو، هاڻي ٻي جڳهه تي اچي ٿو ته هاڻي هن کي ڊاڪٽر کي خبر پئي ٿي، او ملا! افسوس آ، تون ڊاڪٽر جي اوزار کي، الٽرا سائونڊ کي، ايڪس ري کي مڃين ٿو ته ان جي ڳالهه سچي آ، ڇا نبي کي ڳالهه سچي ڪانهي ڪا؟ نبي کي خدا سڄي ڪائنات جو علم ڏئي ڇڏيو آ. سڀئي چئو سبحان الله. نبي ڪريم عليه السلام کي خبر آ ته هن جي پيٽ ۾ ڌيء آ يا پٽ آ. نبي ڪريم کي خبر آ ته هي ڪنهن جو پٽ آ ڪنهن جو نه پٽ آ. محبوب ڪريم کي اهو علم ڪنهن ڏنو آ؟ چئو الله ڏنو آ. ڪنهن ڏنو آ؟ چئو ادا الله ڏنو آ. جيسين مينهن ڪڏهن وسندو ڪنهن کي خبر ڪانهي ڪا. مينهن ڪڏهن وسندو ڪنهن کي خبر ڪانهي. منهنجي محبوب جي هٿ ۾ مينهن آ. مديني جو شهر آ، مسجد نبوي آ، خطبو پڙهي رهيا آهن، هڪڙو صحابي اچي ٿو، سامهون ٿو چئي، هلڪ المال والعيال يا رسول الله، او الله جا محبوب مال مري ويو، عيال مري ويا، مديني ۾ رت جي ڌپ ٿي اچي، ڏڪار پئجي ويو آ، مينهن ڪونهي. الله جي حبيب ڪريم صلي الله عليه وسلم هٿڙا ڪيا، اي منهنجا مولا! هن منهنجي مديني واري شهر کان مينهن وساء، رت ڏڪار ۽ قحط جي صورت ۾ مون وٽ دانهن کڻي آيا. صحابه ڪرام چون ٿا، خدا جو قسم آ، آسمان چمڪي رهيو هو، آسمان ۾ جھڙ جو نالو نشان ڪونه هو، محبوب ڪريم رڳو هٿڙا کنيا، خطبي واري حالت ۾ ته ڇڄ جيترو ڪڪر ظاهر ٿيو، محبوب خطبو ڪري تڪبير هڻي مصلي تي بيٺا ته ادا سڄي آسمان ۾ ڪڪر ٿي ويا، محبوب پهرين رڪعت سجدي ۾ ويو، ايترو مينهن وٺو جو منهنجي محبوب محمد ڪريم گپ ۾ سجدا ڪيا. مسجد ڪچي هئي، منهنجا دوستو اهو پاڻي ڊوي پيو، برڪاتون پڙهي صحابي چون ٿا اسان پاڻي جهاڳيندا جهاڳيندا گوڏي جيترو پاڻي مديني جي شهر ۾ گهرن ۾ پهتاسون، اٺ ڏينهن اٺ راتيون مينهن وٺو، پر ايترو مديني ۾ مينهن وٺو جو زندگيء ۾ ڪونه وٺو، نديون وهي ويون، نالا وهي ويا، شهر ٻڏي پيو، سڄي شهر جو پاڻي هليو، وري ٻيو جمعو آيو آ، محبوب مصلي منبر تي بيٺو آ، پوء اهو صحابي آ يا ٻيو آ؟ چوي ٿو غرق المال والعيال يا رسول الله اڳي پئي ڪيوسين ته اڃ ٿا مرون پر هاڻي سهڻا ٻڏون ٿا. هاڻي ته مينهن بس ٿئي. صحابي ٿو چوي اتي جو اتي بابو آڱر وڌي گئي. اللهم حوالينا ولا علينا قربان مديني واري مير تان. صحابي چوي ٿو مان ڏٺو حضور چوي پيو منهنجا مولا اسان تي نه. اسان تي چئو اسان تي حوالينا اسان جي چوڌاري وساء پر اسان تي نه وساء. صحابي ٿو چوي مان خدا جو قسم کڻي ٿو چوان جاڏي محمد آڱر جو اشارو ڪيو تاڏي ڪڪر هلندا ويا. مديني جي چارئي طرف مينهن وٺو پئي، پر مديني ۾ ڪونه پيو وٺي، ائين پيو مدينو چمڪي جيئن ڪڪڙ جو آنو چمڪندو آ. ٻاهر جھڙ هو، مينهن هو، مديني ۾ مينهن ڪونه هو. محبوب جي ته هٿ ۾ آ، جڏهن کپيس تڏهن وسائي مينهن کي. الله پاڪ جي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي دعا سان مينهن آيو. ملا ٿو چئي ته مينهن وسڻ جي ڪنهن کي خبر ڪانهي، اهو مصطفيٰ کي ته سڀ خبر آ، پر مصطفيٰ دعا گهري ته مينهن وسي سگهي ٿو. ادا منهنجا ڀاء هڪڙو مون کي سوال ٻڌايو مهرباني ڪري سوچي ٻڌاجو تڪڙ سن نه ڪجو توهان مڙئي تڪڙا ٿا ڏسجو سوال هي آ اٺ ڏهاڙا جو هن کي مينهن تنگ ڪيو نيٺ ٻاڏايو هوندو يا ڪونه ڳالهايو ڀاء يا الله بس ڪئي سي مولا هاڻي بس ڪئي سي مولا هاڻي بس مينهن تنگ ڪندو آ منهنجا دوست ڪهڙي به اڃ بک هجي پر ٻه ڪلاڪ وسي ته ماڻهو بيزار ٿي پئي سڀني چيو هوندو مولا بس پر بس ڪانه ٿي اٺ ڏينهن وسندو رهيو. قربان وڃان مديني واري دعا تان اڄ تائين اثر آ اڄ سنڌ ۾ به چوندا آهيون ابا جمعي تي مينهن وٺو آ ته ٻئي جمعي تائين وسندو اهو رسول الله جي دعا جو اثر آ 1400 سال ٿي ويا پر محبوب جي دعا جي نشانڙي اڄ به هلي پئي هڪڙي جمعي تي وسندو آ ته ٻئي تائين هلندو آ هاڻي مون کي ٻڌاء ته دا رڙيون ڪيون هوندئون يا نه پوء الله ڇو نه ڀلا ٻڌين. سبب هو. ڪهڙو سبب هو؟ الله تعاليٰ فرمائي ٿو، او ابوبڪر تون به چوين ٿو بس، عمر تون به چوين ٿو بس، عثمان تون به چوين ٿو بس، علي تون به چوين ٿو بس، سڀئي ٿا چئو بس بس بس، پر مان توهان جي ڪري ڪونه وسايو آ، جنهن چيو آ ته وساء، هاڻي جيسيتائين اهو نه چوندو تيسيتائين بند ڪونه ڪندس. سڄو جهان ڀلي چوي پر جنهن جي چوڻ سان وسايو اٿم اهو ئي بند ڪرڻ لاء چوي ته بند ڪيان. پوء جڏهن هٿين ڏهاڙي انهي رحمت واري نبي چيو اللهم حوالينا ولا علينا اي مولا اسان تي نه وساء هاڻي اوڙي پاڙي ۾ وساء ته محبوب ڪريم جي چوڻ سان مينهن بند ٿي ويو. معلوم ٿيو ته مينهن جي به منهنجي مصطفيٰ کي خبر رڳو خبر نه بلڪ ائين قاضي احمد وارا چئو ته مينهن جو به اختيار مصطفيٰ کي آهي. ڪير ڪاٿي مرندو ڪنهن کي خبر ڪانهي. او کوهه جا ڏيڏر ٻاهر نڪر. ڪير ڪاٿي مرندو ڪنهن کي خبر ڪانهي. غلط ٿو چوين منهنجي نبي کي خبر آ. منهنجا دوستو بدر واري لڙائيء ۾ هڪڙو ڏهاڙو اڳ ۾. لڙائيء کان هڪڙو ڏينهن، چئو چئو هڪڙو ڏينهن، اڃا ڏاڍي جو هڪڙو ڏينهن، بدر واري لڙائي کان هڪڙو ڏهاڙو اڳ ۾، نبي ڪريم پنهنجي صحابه سان گڏجي لٺ مبارڪ هٿ ۾ آ، بدر جي ميدان ۾ پاڻ جائزو پئي ورتو، هتي سڀاڻي جنگ لڳندي. صحابي ٿو چوي، خدا جو قسم آ، رحمت واري نبي جي هٿ ۾ لٺ مبارڪ هئي، هڪڙي جڳهه تي سرڪار لٺ کوڙي، پاڻ فرمايو، او فلاڻا! نالو کنيو صحابي جو، لبيڪ يا رسول الله، سڀاڻي هن جاء تي ابو جهل مرندو. وري اڳتي وڌيا، لٺ کوڙي فرمايائون، فلاڻا! لبيڪ يا رسول الله! سڀاڻي هن جاء تي عتبو مرندو. يا رسول الله! هائو. وري اڳتي ويا، هيء جاء آ، سڀاڻي هن جاء تي وليد مرندو، سڀاڻي هن جاء تي شيبو مرندو. ائين نالا کڻندا ويا. ٻيو ڏهاڙو ٿيو، لڙائي منهنجا دوست ٻئي ڏهاڙي تي لڳي آ. اهو صحابي ٿو چئي، خدا جو قسم آ، محبوب جاتي لٺ جو اشارو ڪري نالا ٻڌايا ها ته فلاڻا فلاڻا هتڙي مرندا. مون پنهنجي اکين سان ڏٺا، هڪڙو انچ نه هيڏي ٿيو نه هوڏي ٿيو، انهي جاء تي مئا جاتي محمد ڪريم ٻڌايو. سبحان الله بيشڪ صحيح ڳالهه آهي. ڪير ڪاٿي مرندو چٻرا ڪي ٿو چوين ته ڪنهن کي خبر ڪانهي، چئو ته منهنجي محمد ڪريم کي خبر آهي. چئو منهنجي نبي کي خبر، نبي ڪريم عليه السلام کي خبر آ، پتو آ، متي الساعة قيامت ڪڏهن ٿيندي، حضور فرمائن ٿا مون کي قيامت جو به علم آ، پر مان ٻڌايان انهي جي ڪري ڪونه ٿو جو انهي ۾ حڪمت آ، هڪڙيون شيون ٻڌائڻ جهڙيون هونديون آهن اهي ٻڌائبيون آهن، هڪڙيون شيون ٻڌائڻ جهڙيون نه هونديون آهن اهي ڪونه ٻڌائبيون آهن، ان تي رڳو ايمان آڻبو آ. الله پاڪ مان محمد ڪريم کي قيامت جو به علم ڏنو آ، اچو ته مان محمد ڪريم توهان کي قيامت جون نشانيون ٻڌايان، خدا جو قسم آ حديث پاڪن جا ڪتاب کولي ڏسو، هڪ نه 50 کان مٿي حديثون، اڃا سو کان مٿي حديثون، اڃا به هزار کان مٿي حديثون حديث جي ڪتابن ۾ موجود آهن، محمد ڪريم قيامت جي هڪڙي هڪڙي نشاني ٻڌائي آهي، چئو سبحان الله. قاضي احمد منهنجو ڏٺل ئي ڪونه هوندو ته مان قاضي احمد جا نشان ڪٿان ڏيندس. هتئون آ، هتان رستو ٿو وڃي، هيڏي باغ آ، هيڏي رئيس جي مسجد آ، هيڏي روڊ آ، هيڏي بائي پاس آ، هيء فلاڻي ڪالوني آ، منهنجو ڏٺل ئي ڪونه هوندو، ڪيئن ٻڌائيندس؟ نشان اهو ٻڌائيندو آ، جيڪو ڏسجي جي، جنهن کي علم هوندو آ، ڏٺل هوندو آ. قربان وڃان رسول الله تان. رسول الله صلي الله عليه وسلم کي الله تعالي قيامت جو به علم ڏنو آ، پر محبوب نه ٿو ٻڌايو آ، محبوب جي مرضي آ، ليڪن عقيدو رکڻو پوندو، مصطفيٰ کي قيامت جو علم. الله جو ولي هڪڙو چئو ته ڳالهه ڪيان چئو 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 حضرت مخدوم سرور نوح رحمت الله عليه ان بزرگ جو ڪتاب منهنجي لئبرري ۾ موجود آهي مخدوم غلام حيدر رحمت الله عليه جو لکيل آهي ڪتاب جو نالو آهي سڪينة الروح في تذڪره مخدوم سرور نوح هيڏو وڏو ڪتاب آهي هزار صفحن جو ڪتاب آهي منهنجي لئبرري ۾ آ ڪي اچي ته دعوت ٿو ڏيانس ڏسي وڃي. لکڻ وارو به عالم آ. مخدوم غلام حيدر مخدوم سرور نوح جي اولاد منجهان هو، خاندان مان هو، عالم هو، انهي ڪتاب لکيو آ. انهي ۾ هڪڙي ڳالهه ٿو لکي ته مخدوم صاحب کي ڪڏهن ڪڏهن خدا جي ذڪر جي ايتري مستي هوندي هئي جو خدا جي ذڪر جي مستي ۾ پٽن جا نالا به ڪونه ايندا هئس. جيڪو نه خدا جي عشق ۾ ذڪر ۾ هوندو آ اهو دنيا و مافيها کان الڳ هو. الله جو ولي آ، ذڪر جي هستي ۾ آ، ذڪر جي مستي ۾ آ، خدا جي استغراقي حالت ۾ آ، رب ڪريم سان ياد ۾ مشغول آ، پنهنجي پٽن جو نالو به وسري ٿو وڃيس پيو. اهڙو حال آ. ان کان هڪڙي ماڻهو چيو قبلا! ملان ٿا چون، ملان ته قرآن ۾ لکيل آ ته قيامت جي ڪنهن کي خبر ڪانهي، مينهن ڪڏهن وسندو، ماڻهو ڪاٿي مرندا، ٻار پيٽ ۾ آ، اها خبر ڪنهن کي ڪانهي. ملان چون ٿا قرآن ۾ لکيل آ، توهان جو ڇا خيال آ؟ مخدوم سرور نوح کلي ڏنو، پاڻ فرمايو ته ملن قرآن پڙهيو ئي ڪونهي. ڇا فرمايو ملن؟ الله تعاليٰ قرآن پاڪ ۾ جيڪو فرمايو آ ته نفس کي ڪنهن کي خبر ڪنهن جي نفس کي خبر ڪانهي، ڪنهن جي؟ ڏاڏي جو ڪنهن جي؟ قرآن ڪريم ۾ سچ لکيل آ ته ڪنهن جي نفس کي خبر ڪانهي قيامت ڪانهي ڪڏهن ٿيندي، ڪنهن جي نفس کي خبر ڪانهي ڪڏهن ڪير مرندو، ٻار پيٽ ۾ آ نر آ يا مادي آ، اها ڪنهن جي نفس کي خبر ڪانهي. مخدوم سرور نوح فرمائن ٿا سچو قرآن آ پر ملن ڪونه سمجهيو آ، برابر ڪنهن نفس کي خبر ڪانهي. انسان نفس مان ۽ روح مان ٺهيل آ، انسان جي نفس کي خبر ڪانهي پر جڏهن انسان جو روح پاڪ ٿي ويندو آ هن کي لامڪان جي به خبر هوندي آ. الله تعاليٰ جيڪا نفي ڪئي آ سا نفس جي خبر پئي آ، لا تعلم نفسا، نفس نٿو ڄاڻي پيو، نفس کي خبر ڪانهي ڪا، نفس کي علم ڪونهي ڪو، رڳو نفس ناهي انسان سان روح به آهي، مخدوم سرور نوح فرمائي ٿو ته ملن قرآن پڙهيو ئي ڪونهي ڪو، واقعي نفسانيت کي خبر ڪانه هوندي آ، پر جڏهن انسان پنهنجي نفسانيت کي ختم ڪري روحانيت کي اجاگر ڪندو آ ته روحانيت اها شيء آ جو ويٺو قاضي احمد ۾ آ پر خبر مديني جي ڏيندو آ. او منهنجا دوستو! ائين مخدوم صاحب چئي بس ڪئي ته مينهن وسڻ شروع ٿيو. ايترو مينهن وٺو. ماڻهو هڪڙي چيو مخدوم صاحب! حديث ۾ ايندو آ ته مينهن جي هڪڙي هڪڙي ڦڙي سان ملائڪ گڏجي ايندو آ پر اهو هڪڙو ڦڙو جيڪو ملائڪ کڻي ايندو آ وري قيامت تائين هن کي وارو ڪونه ملندو آ. اها سچي ڳالهه آ. مخدوم صاحب جوش ۾ اچي ويو. پڻ فرمائن ٿا ته رسول الله جي حديث صحيح آ. هر هڪ ڦڙي سان ملائڪ گڏ ايندو آ. جيڪڏهن توهان کي اعتبار نه ٿو اچي ته قلم پنو کڻي ويٺو ته مان توهان کي ملائڪن جا نالا به لکي ٻڌايان. هوڏانهن حال آ جو پٽن جي نالي جي خبر ڪانه ٿي پوي. انهي پنهنجي محويت جي عالم ۾ پر جو ان مقام تي پهچي ٿو چوي ٿو لکن ڪروڙن ملائڪن جا نالا مان سرور نوح کان پڇو ته مان توهان کي ٻڌائي سگهان ٿو. او منهنجا دوستو عزيزو! جي اولياء الله کي معلومات رسول الله کي به. تنهن جي ڪري اهو توهان پنهنجو عقيدو درست ڪيو ته رسول الله کي پنج ئي علم آهن ۽ ڪائنات جو علم آهي. هاڻي توهان سمجهي ويو ته اسلام ڇا کي چئجي، ايمان ڇا کي چئجي. هاڻي انهن سڀني ڳالهين تي سوچي توهان پنهنجو فيصلو ڪيو ته توهان اسان مسلمان آهيون يا نه. نماز پڙهو ٿا، روزا رکو ٿا، حج ڪيو ٿا، زڪواتون ڏيو ٿا، الله تي ايمان ڪيتري قدر آ، رسولن تي ڪيتري قدر ايمان آ، ان سڀني ڳالهين کي سوچڻ واري کي، ان تي ايمان آڻڻ واري کي ڇا چئبو آ؟ چئو مسلمان. ڇا چيو بابا انهي کي ڇا چئبو آ؟ مسلمان. هاڻي مسلمان منهنجا دوست محدود دائري جي اندر واڙيل آ. ڪيئن؟ بابا توکي جي لاء هي حدون هن هن کان ٻاهر ناهي توکي وڃڻو. ها تون ڀيل وڃين ٿي، ڪولهي وڃين ٿي، مينگهواڙ وڃين ٿي، ماڙيچو وڃين ٿي، واڻيو وڪال وڃين ٿي، توتي پابندي ڪانهي جيڪو وڻئي وڃي ڪر، پر جيڪڏهن تون مسلمان آن ته توکي مسلماني جي چئو ديواري ۾ رهڻو پوندو، پنهنجي طرف کان توکي ڪا ڳالهه وڌائڻي نه پوندي. توکي ايمان ڇا تي آڻڻو پوندو؟ الله تي ۽ الله جي رسول تي. چئو سبحان الله. هاڻي قرآن شريف جو فيصلو ٻڌو. الله تعاليٰ فرمائي ٿو، ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا اوهان کي جيڪو منهنجو رسول ڪريم ڏئي اهو منهنجي رسول کان وٺو ۽ جنهن ڳالهه کان منهنجو رسول توهان کي منع ڪري ان ڳالهه کان روڪجي پئو. معنيٰ مؤمن مسلمان انهي کي چئبو آهي جو رسول الله کان وٺي ۽ رسول الله جي منع ڪيل شين کان روڪجي پئي. پنهنجي طرف کان نه وڌاء ڪري نه اضافو ڪري جيئن رسول الله ڪري تيئن ڪري جيئن رسول الله چوي ان تي عمل ڪري. پنهنجي طرف کان ڪا ڳالهه ٺاهيائين ته پوء منهنجا ادا ان کي مسلماني جي دائري ۾ داخل ڪونه ڪبو. اسان مسلمانن کي الله تعاليٰ ڇا چيو آهي؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، اذا حييتم بتحية فحيوا باحسن منها او ردوها. الله تعاليٰ قرآن مجيد ۾ ارشاد فرمايو آهي، اوهان جڏهن هڪ ٻئي کي ملو ته پاڻ هڪ ٻئي جي تحيت ڪندا ڪيو، سلام دعا ڪندا ڪيو. رسول الله فرمايو، ان آيت جو مقصد اهو آهي ته توهان جڏهن پاڻ ۾ ملندا ڪيو ته هڪ ٻئي کي چوندا ڪيو، السلام عليڪم. ڇا چئو؟ ڏاڙهي چئو، ڏاڙهي چئو، ڇا چئو؟ ته اڳئين شخص کي وري ڇا چوڻو آهي؟ وعليڪم السلام. ڀلا جيڪڏهن فحيو باحسن منها الله جو حبيب فرمائي ٿو اڃا سهڻو جواب ڏيوس ڪيئن؟ هن چيو السلام عليڪم توهان چئو وعليڪم السلام ورحمة الله پر جي هو چوي السلام عليڪم ورحمة الله ته توهان چئو وعليڪم السلام ورحمة الله وبرڪاته پر جي هو چوي السلام عليڪم ورحمة الله وبرڪاته ته توهان چئو وعليڪم السلام ورحمة الله وبرڪاته ومغفرته. نبي ڪريم عليه السلام اسان کي طريقو ڏسو، هاڻي جيڪو نبي طريقو ڏسيو اهو ڀلو يا جيڪو اسان ٺاهيون اهو ڀلو؟ ڏاڍي چئو، ڏاڍي چئو ته مان ٻڌان. پوء توهان هڪ ٻئي سان ملندا هو ته السلام عليڪم چوندا ڪيو نه يا علي مدد ڇو ٿا چئو پيا؟ بابا يا علي مدد. هو ڇا چوندو پير مولا علي مدد. ڪنهن کي کڻي چئو بابا اهو جائز ڪونهي. توهان کي علي سان هي ساڙ. تڏهن توهان يا علي مدد تي چڙو ٿا. علي سان محبت هجيو ها ته پوء توهان يا علي تي ڇو چڙو ها؟ اوهان يا علي تي چڙو ٿا معنيٰ توهان کي علي سان ساڙ آ. مان توهان کان پڇان ٿو علي مٿي يا رسول الله مٿي؟ ڏاڍي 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 ڏيو. علي به علي تڏهن ٿيو جڏهن رسول جو غلام ٿيو. هائو نه سائين. علي به علي تڏهن آ جڏهن محبوب جو سچو وفادار آ. علي به تڏهن علي اسان کي وڻي ٿو جو محبوب جو پروانو آ. پر خدا نخواسته جي علي نبي جي مخالفت ڪري ها ته اسان علي سائين جي پيار محبت جي دعويٰ ئي ڪونه ڪيون ها. پر علي سائين کي محبوب سان پيار آ. علي محبوب جو غلام آ. علي محبوب جو سئوٽ آ. علي محبوب جو نياڻو آ. علي نبي ڪريم جو صحابي آ. علي نبي ڪريم جو مريد آ. علي نبي ڪريم جو امتي آ. محبوب سان عشق ڪندو آ. معلوم ٿيو ته نبي جو شان مٿي آ. هاڻي تون اسان کي ٿو طعنو هڻين ته يا علي مدد تي چڙو ٿا، تنهن جي معنيٰ توهان علي سان ساڙ ٿا ڪيو. هاڻي اسان اڄ کان پوء سلام ڪري ڪونه چونداسين، ڇا چونداسين؟ يا محمد مدد. بابا رسول الله علي کان مٿي آهي يا ناهي؟ پوء ڀلا يا علي مدد جي جاء تي يا علي مدد نه چئو، پوء چئجو يا محمد مدد. پوء چوندو توهان وري علي کان ڦرو ٿا، پوء مان وري چوندس ڀلا توهان محمد کان ڦرو ٿا. اڙي اها اصل ڳالهه ڪانهي ڪا، مان توکي ڪونه ٿو جهليان، صبح کان شام تائين سڄو ڏينهن ويٺو ڪرين يا علي، يا علي، يا علي، ڪير ٿو توکي جهلي؟ عليء کي سڏ ڪر، ڇو نه سڏ ڪبا ڪبو. پر منهنجا دوستو عزيزو اهي سڏ ڏينهن جو ڪر، رات جو ڪر، ڀلي ڪر، پر سلام ۾ نه ڪر، ڇو ته سلام محمد ڪريم مقرر ڪري ڇڏيو آ. نبي ڪريم سلام ۾ جيڪا ڳالهه چئي آ اها چوڻي آ، سلام ۾ يا علي مدد ڪونه چوڻو آ، باقي تون علي جي مدد گهر ڀرين گهر، توکي اسان اهل سنت وارا منع ڪونه ٿا ڪيون پيا، پر منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو، منهنجا عبدڙا سائين، السلام عليڪم هڪڙو نبي ڪريم جي مٿان مقرر آ، طرف الله پاڪ ڳالهه مقرر ڪري ڏني آ، ان ۾ اضافو ڪونه ڪبو، اهو اهو ئي ڪنداسين جيڪو رسول الله ڏسيو هوندو. اسان پنهنجي خواهشن جا مريد آهيون، قرآن جا نه، نبي جا نه، جيڪا شيء اسان کي اچي ٿي، ٺهي ملي ٿي، اها ٺاهيون ٿا. اهو سوچيون ئي ڪونه ٿا ته جائز آهي يا ناجائز آهي. اڄڪلهه وري هڪڙا نوان اسٽيڪر نڪتا آهن، نوان. اهي هن سال مان ڏٺا آهن، اڳي ڪونه ها. ڪهڙا؟ لبيڪ يا حسين. ابا ڏٺا اٿو؟ ڇا لکيل آهي؟ ڪڏهن سوچيو اٿي يا يا حسين لبيڪ جا يا حسين جو مطلب ڇا آهي؟ تون يا حسين چئو سڄو ڏينهن چئو ڪير ٿو جهلئي؟ پر لبيڪ ڪاٿي چئبي آ؟ لبيڪ اللهم لبيڪ لبيڪ لا شريڪ لڪ لبيڪ ان الحمد والنعمت لڪ والملڪ لا شريڪ لڪ. لبيڪ جي معنيٰ مان حاضر آهيان. لبيڪ جي معنيٰ ڇا آهي؟ ڏاڍي چئو لبيڪ جي معنيٰ اڃا اڃا ڏاڍي چئو لبيڪ معنيٰ. حسين ته اسان وٽ حاضر آ، حسين کي ته طاقت آ، پر تون موالي چرسي توکي ڪهڙي طاقت آ جو تون حسين وٽ حاضر آن؟ لبيڪ يا حسين معنيٰ مان تو وٽ آهيان، تون ته قاضي احمد ۾ ڌڪا ٿو کائين، تون ڪيئن لبيڪ ٿو چوين پيو؟ الله اسان سان گڏ آ، اسان الله سان گڏ آهيون، يا حسين چئبو پر لبيڪ الله لاء چئبو، جيڪا الله جي شيء آ سا غير الله لاء ڪانه چئبي. سڀاڻي متان غلط معنيٰ ڪڍين ته اسان توهان کي حسين کان پري ٿا ڪيون. نه نه، تون سڄو ڏينهن تسبيح کڻي ويٺو ڪر يا حسين، يا حسين، يا حسين. سڄو ڏينهن چئو توکي ڪا منع ڪانهي ڪا. پر منهنجا دوست لبيڪ جو لفظ نه ڪڍائجان، لبيڪ جو لفظ الله جي ذات جي لاء آ. ڪنهن جي لاء آ ادا ڏاڍي چئو زور سان چئو ڪنهن جي لاء آ؟ سبحان الله وبحمده ڪنهن جي لاء آ؟ الله جي لاء آ. سبحان خدا جو شان آ. سبحان الله وبحمده خدا جي لاء آ. اهو لفظ سبحان ڪنهن ٻئي جي لاء سبحان ته سبحان يا حسين، سبحان يا علي، سبحان يا محمد، سبحان يا مفتي، سبحان يا پير فلاڻا. منهنجا تو ته شرڪ ٿي پوندو ڪونه چوڻو پوندو. الحمدلله اسان کي اهل بيت سان به محبت آ، علي سان به محبت آ، حسين سان به محبت آ، نبي جي ٻچڙن سان به محبت آ پر الله جي فضل سان اسان مشرڪ ناهيون چئو موحد آهيون. ڏاڍي چئو اسان ڇا آهيون؟ موحد آهيون، الله جي توحيد کي مڃڻ وارا آهيون، الله جو لفظ ٻئي لاء ڪونه چونداسين، منهنجا ابدا جيڪو الله جي لاء لفظ آهي اهو الله لاء چئبو ٻئي جي لاء ڪونه چئبو، خدا شل توهان اسان کي سمجهه نصيب فرمائي. خير مان چند ڪلمات چيا، آيت جي معنيٰ رهجي وئي، هاڻي توهان جي آڏو مان پنهنجي موضوع جون ٻه ٽي ڳالهيون ڪيان ڇو ته چٺيون مون کي نه ڏيو. چٺيون مون کي ڏيندو ته ڪم خراب ٿي ويندو، تنهنجي ڪري توهان منهنجي ڳالهه تي هلو، مان پوري تقرير ڪيان پوء ڀلي چٺيون ڏيو. وچ تي توهان ٿا ڪانٽي مٽ ڪيو، ڪانٽي مٽ عبدالرحيم نه ڪندو. ادا سمجهو ٿا نه سائين، ڪانٽي مٽ مان نه ڪندس، مان جيڪا لائين ورتي آ پنهنجي موضوع کي ختم ڪيان، ڪرسي تي ويٺو هوندس توهان سئو چٺيون ڏيو جواب ڏئي پوء لهندس. وچ تي نه مان هڪڙو مضمون ٺاهي کڻي آيو آهيان، انهي موضوع تي مون کي ڳالهائڻ ڏيو. هاڻي توهان لائين نه مٽايو، لائين مٽائيندو ڪم خراب ٿيندو. درود صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. اوهان سمجهدار هو، وچ تي ڳالهائڻ ٺهي ٿو؟ وچ تي چٺي ٺهي ٿي؟ اها عقلمندي ته ڪانهي نه سائين. سهڻا ٿو، سهڻا ٿو. الله تعالي فرمايو يا ايها النبي چئو سبحان الله او غيب جي خبرن ٻڌائڻ وارا يا ايها النبي نبي جي معنيٰ ڇا غيب جي ڏاڍي چئو غيب جي ڪيڏا بيوقوف آهن ملا نبي کي غيب جو علم ڪونهي اڙي تو ته گدو بندر موڪلڻ جهڙو آ هوڏو ٿو چوي نبي وري ٿو چوي نبي کي غيب جو علم ڪونهي. توکي خبر آ ته نبي چئبو ڇا کي آ؟ نبي چئبو ئي ان کي آ جيڪو غيب جون خبرون ٻڌائيندو آ. الله اڪبر. دوستو عزيزو ڪنڀار ان کي چئبو آ جيڪو ٺڪر ٺاهي. ڪنهن کي چوندا آ ڪنڀار؟ ڏاڍي چئو. ائين ڪڏهن چئو ته ڪنڀار کي دلو ٺاهڻ نٿو اچي. ائين چيو اٿو ڪڏهن؟ درزي ڪنهن کي چئبو آ؟ ائين ڪڏهن چيو اٿو ته درزي کي قميص سبڻ نٿي اچي. ائين ڪڏهن چيو اٿو؟ ابا مولوي ڪنهن کي چئبو آ جيڪو نماز پڙهائي مسئلا ٻڌائي. ائين ڪڏهن چيو اٿو ته مولوي صاحب کي نماز پڙهائڻ نٿي اچي. ابا ڪڏهن چيو اٿو؟ منهنجا دوست عزيز ته توهان ڪنڀار انهي کي چئو جيڪو ٺڪر ٺاهي، لوهار انهي کي چئو جيڪو لوهه جو ڪم ڪري، واڍو انهي کي چئو جيڪو واڍڪي جو ڪم ڪري، درزي انهي کي چئو جيڪو درزڪي جو ڪم ڪري. او ملا تون لغت کول، ڊڪشنري کول، ڪتاب کول، نبي چئبو ئي ان کي آ جيڪو غيب جون خبرون ڏيندو آ. ذلک من انباء الغيب نوحيه اليک او منهنجا محبوب محمد ڪريم هي سڀ غيب جون ڳالهيون آهن جيڪي مان الله تو محمد ڏي وحي ڪري ڇڏيون آهن. اسان کان قيامت غائب آ، محمد ڪريم قيامت جي خبر ڏني، جنت اسان کان غائب آ، محمد ڪريم جنت جي خبر ڏني، جهنم اسان کان غائب آ، جهنم جي نبي ڪريم خبر ڏني، ملائڪ اسان کان غائب هن، محبوب محمد ڪريم اسان کي ملائڪن جي خبر ڏني، پل صراط اسان کان غائب آ، ان پل صراط جي اسان کي محمد ڪريم خبر ڏني، هاڻي تون ڪهڙي ڪهڙي شيء جو انڪار ڪندين، جو ڪجهه محمد ڪريم ٻڌايو آ، سڀ محمد ڪريم غيب جو علم ٻڌايو آ. ڪنڀر کي ٺڪر ٺاهڻ نه ٿا اچن، بيوقوف آ. ائين جيڪو چوي ته نبيء کي غيب جو علم ڪونهي، اهو به بيوقوف آ. ڇو ته نبيء جي معنيٰ آهي، نبيء جي معنيٰ آهي غيب جي خبر ڏيندڙ. پوء منهنجا ادا جيڪو غيب جي خبر ڏيندڙ آ، اهو ئي غيب جو علم ڄاڻندو آ. ويهاريوس با ويهاريوس ويهه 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 بابا ويهه ويهه ويهه. صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هاڻي سبق وسري ته ڪونه ويندو نه ڀا. ڇا سبق هڪڙو پڪو ڪيو اچو ته نبي معنيٰ غيب جو علم ڄاڻندڙ. نبي معنيٰ غيب جي خبر ڏيندڙ چئو نبي معنيٰ غيب جي چئو چئو سڀئي چئو سڀئي چئو ڊڄو نه مان جوابدار ويٺو آهيان اوهان کان ڪو دليل گهري ته هليا اچو آئون توهان کي دليل ڏيڻ لاء تيار آهيان نبي جي معنيٰ ڇا آهي چئو غيب جي خبر الله تعاليٰ فرمائي ٿو يا ايها النبي او غيب جي خبرن ڏيڻ وارا حسبک الله تو محمد ڪريم لاء الله ڪافي آ. چئو سبحان الله. ڏاڍي چئو. ملا به چوندا آهن بس هماري ليي صرف تي زور ڏيندا صرف هماري ليي صرف الله ڪافي هي. سني چوندو آ اسان جي لاء الله ۽ الله جو رسول ڪافي آ. مولوي صاحب آيت ۾ ته بيٺو آ حسبک الله تنهنجي لاء الله ڪافي آ توهان پوء الله ڪافي کي وري رڳو صرف رسول به ڳنڍيو ٿا ڪٿون آندو آ منهنجا دوست آيت جي معنيٰ اڳتي ايندي پاڻ ئي مسئلو حل ٿيندو پر پهرين هڪڙو ٻيو عقيدو ٻڌ. منهنجي محبوب ڪريم جي مٿان پهريان پهريان ڪلمو ڀريندڙ چئو سبحان الله. منهنجي حبيب تي اول اول ايمان آڻيندڙ، منهنجي محبوب جي امت ۾ پهرو پهرو رجسٽر ۾ نالو لکائيندڙ منهنجو سهڻو صديق آ. اهو عبدالرحيم جو فيصلو ڪونهي خود علي جو فيصلو آ. او علي جي محبت جي دعويٰ ڪرڻ وارا، مرشد جو فيصلو مڃ، مون کي پنهنجي پير جو فيصلو قبول آ، تون به پنهنجي پير جو فيصلو ڪر. علي سائين خود فرمائي ٿو ته اول اول ايمان صديق آندو آ. ۽ چوندو ڪٿي حوالو آ؟ جي بخاري جو حوالو ڏيندس، چوندي سنيء جو ڪتاب آ، جي مسلم جو حوالو ڏيندس، چوندي سنيء جو ڪتاب آ، منهنجا ادا جي ابن ماجه جو حوالو ڏيندس، چوندي سنيء جو ڪتاب آ، پر جيڪڏهن ڪنهن ٻئي ڪتاب جو چوندي سنيء جو ڪتاب آ، تنهن جي ڪري مان سنيء جو حوالو ئي ڪونه ٿو ڏيان. اچ ته تنهنجي مولويء، تنهنجي ملا باقر مجلسي جي ڪتاب جو حوالو ڏيان. ان ملا باقر مجلسي شيعن جي وڏي عالم پنهنجي ڪتاب بحار الانوار ۾ لکيو آ، علي المرتضيٰ فرمائي ٿو، امام جعفر صادق راوي آ ته محمد مير کي اول اول ڪلمي ڀرڻ وارو صديق اڪبر آ. گهٽ ۾ گهٽ پنهنجي گهر جي ته ڳالهه قبول ڪر، منهنجي مڃ يا نه مڃ. منهنجا دوستو عزيزو، انهي حوالي کي ڏيڻ ڏيڻ لاء ڏيکارڻ لاء فقير هڪ ڏينهن به تيار آ، پر جيسين تائين ساهه سسي ۾ آ تيسين ڏيڻ ڏيکارڻ لاء مان تيار آهيان. ڪير به ميدان ۾ اچي، پر ڏيکاريندس تڏهن جڏهن اڳ ۾ لکي ڏئي ته مان سني ٿيندس. ائين نه سائين، رڳو اهو حوالو ڏسي هليو وڃي فائدو ڪهڙو؟ منهنجا دوست پهرين چوي ته مان پنهنجي مذهب کي ڇڏي ڦٽو ڪري، پنهنجي مذهب کي ٽي ڳالهيون ڪري ڇڏي، ان کان بعد ۾ سني مسلمان ٿي ٻيڙا پار ٿي ويندا. اچي ڪو ميدان ۾ ڪنهن کي جرئت هجي ته هليو اچي. هاڻي سهڻي صديق اڪبر رضي الله تعالٰي عنه جي لاء حضرت امير عمر ٿو چوي ته هميشه اسان کان اڳ ڪڍندو هو، ڇا ۾؟ نيڪي جي ڪم ۾، ماري وڃي. حضرت عمر پيو چوي، مان وس ڪيا، وس ڪيا ته مان پنهنجي گوء کڻان، گوء کڻان، ابوبڪر کان آڳرائي کڻان، پر ڪڏهن به نه. هڪڙي دفعي مون کي خبر هئي ته ابوبڪر جو حال هيو ڪونه، پئسڙا ڪونه هئس، مون وٽ پئسا جام ها. سهڻي نبي چيو، آهي ڪو الله جي راهه ۾ ڪو کڻي اچي ته مجاهد جي لاء اٺ گهوڙا وٺون. حضرت عمر ٿو چئي، مان چيو، يار اڄ ابوبڪر کي ماري ويندس. پوري گهر جو اڌ مال ڀريون ٻڌي نبي ڪريم جي خدمت ۾ آڻي رکيم ۽ خوش هجان ته مان ابوبڪر کي ماري ويندس. ابوبڪر وري سڄي گهر کي ٻوهارو ڏئي سڄو مال رسول الله جي دربار ۾ ڇڏي. علامه ابن ڪثير رحمة الله عليه لکيو آهي. تفسير ڪبير واري فخر الدين رازي به لکيو آهي ته جنهن مهل ابوبڪر گهر جو مال پئي ميڙيو تنهن مهل جيڪي جان تي ڪپڙا نوان هئس اهي لاهي به ڀري ۾ وڌائين. پراڻا ڦاٽل ڪپڙا پاتائين جنهن کي چاڪ آيل ها، ڦاٽل ها، ڳريل ها. ابوبڪر صديق اگهڙ ڍڪڻ لاء کجيء جا پن پٽي، انهي ڦاٽل ڪپڙن کي ٽاڪا هنيا، اگهاڙو نه ٿيان. اهي ڦاٽل ڪپڙا پائي، کجيء جا ڦڙها ڳنڍي، ٽاڪا هڻي، گهر مان نڪتو. جيترو کڻي آيو آهيان، اوترو گهر به رکي آيو آهيان. اڳتي وڌيا، مال جي ڀري پئي آ. اها ڀري خود ٻڌائي پئي ته جنهن گهر مئون آئي آهيان، ان گهر ۾ ڪجهه نه بچيو آ. حبيب فرمائن ٿا، هي ڪنهن جو مال آ؟ صديق اڪبر چوي ٿو، قبلا تنهنجي غلام صديق جو آ. پاڻ فرمائن ٿا، ما ابقيت لاهلڪ، او صديق گهر ڇا ڇڏي آيو آ؟ چوي ٿو، الله ورسوله. او منهنجا محبوب! گهر وارن جي لاء الله ۽ الله جو رسول ڇڏي آيو آهيان. مان ابوبڪر جي لاء الله ڪافي آ ۽ محمد ڪافي آ. سڀئي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. منهنجا دوستو! صديق اڪبر جو ايمان آ ته منهنجي لاء الله ۽ الله جو ڏاڍي ته چئو يار ڏاڍي ته چئو. ڪنهن جو عقيدو آ صديق اڪبر جو ته منهنجي لاء الله ۽ الله جو رسول ڪافي آ، مان پنهنجي گهر الله ۽ الله جو رسول ڇڏي آيو آهيان. هاڻي هيڏي مون ڏي نهاريو، هيڏي نهاريو، صديق ڪنهن سان ٿو بيٺو ڳالهائي؟ ٿڪجي پيا آهيو ته بس ڪيان. ڪنهن سان ٿو ڳالهائي؟ ڏاڍي جو ڪنهن سان ٿو ڳالهائي؟ اڃا ڏاڍي جو ڪنهن سان ٿو ڳالهائي؟ محبوب سان. ڪنهن سان؟ محبوب اڳيان بيٺو اٿس نه. محبوب، هيڏو ته نهار محبوب. ڇا فرمايوس ڏي خبر گهر ڇا ڇڏيو ٿي؟ محبوب سان سامهون بيٺاسين گهر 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 الله ۽ الله جو رسول ڇڏي آيو آهيان معنيٰ صديق جو عقيدو آهي ته محمد منهنجي به آڏو آهي ته منهنجي گهر ۾ به آهي. او سهڻا اهو صديق اڪبر جو حاضر ناظر جو عقيدو آهي. ابوبڪر صديق مڃي ٿو ته محمد ڪريم منهنجي آڏو به آهي ته منهنجي گهر ۾ به موجود آهي. او ملا تون چوندو آ سپاهي صحابه سپاهي صحابه صحابن جو سپاهي تو کي صحابن جي عشق جي خبر ئي ڪانهي ڪا تون صحابه وارو عشق ڌار جيڪي محمد ڪريم کي حاضر ۽ ناظر مڃيندا ها منهنجي محبوب ڪريم جو نالو بانگ ۾ ايندو هو ابوبڪر چمندو هو چئو سبحان الله تون جيڪڏهن صحابه جو غلام آ ته صحابه جي سنت تي هل سپاهي صحابه اسين سني مسلمان آهيون وهابي سپاهي صحابه ٿي نٿو سگهي نبي ڪريم عليه السلام جي صحابه کي رسول الله سان عشق هو چئو سبحان الله. ته ڇا عقيدو آ ابوبڪر جو ته منهنجي لاء الله به ڪافي آ ته منهنجي لاء الله جو رسول به ڪافي آ. منهنجا دوستو ان کان پوء حضرت ابوبڪر جو اهو به عقيدو آ ته رسول الله منهنجي به آڏو آ ته منهنجي گهر ۾ به موجود آهي. منهنجا دوستو الله تعالي فرمايو حسبک الله او منهنجا محبوب تنهنجي لاء الله ڪافي آ. اڳتي ومن اتبعک من المؤمنين منهنجا حبيب تنهنجي لاء الله به ڪافي آ. ۽ تنهنجي لاء اهي مؤمن به ڪافي آهن جن مؤمنن تو محمد تي ايمان آندو آ. قرآن مان ثابت ٿيو جڏهن الله جي رسول جي لاء الله ٿو چئي ته مان به تنهنجي لاء ڪافي، مؤمن به تنهنجي لاء ڪافي ته وري مؤمن چوندا آهن اسان جي لاء الله ڪافي، اسان جي لاء الله جو رسول به ڪافي. منهنجا دوستو جن نبي ڪريم سان پيار ڪيو، محبت ڪئي، انهن جي محبت اسان جي لاء ايمان جو جز آ. جيسيتائين انهن سان محبت نه ڪبي تيسيتائين مؤمن نه ٿينداسون. ان جي باري ۾ قرآن شريف جي آيت مان پڙهان، دليل ڏيان، ان کان بعد ۾ اڳتي هلو خبر پوندي. هڪڙو دفعو چئو صلّي اللّٰه. چئو چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله تعالي جي ذات بابرڪات فرمايو قل لا اسالڪم عليه اجرا الا المودة في القربا. سبحان الله جو جواب مزي سان نه آيو. قل، اي منهنجا نبي چئو، لا اسالڪم، مان محمد توهان کان مزوري ڪونه ٿو گهران. ابا شامياني وارو مزدوري گهرندو نه، لائوڊ وارو، بابا مون سڄو ڏينهن لائوڊ هلايو آ پئسا ڏيو. بابا شاميانا منهنجا تنگ آ مزدوري ڏيو. محبوب ڪريم فرمائي ٿو، مان توهان کي نماز سيکاري، روزا سيکاريا، حج سيکاريو، شرڪ کان بچايو، ايمان توهان کي ڏنم، اوهان جي لاء مون جنگيون ڪيون، جهاد ڪيا، قيامت ۾ به مان محمد توهان جي ضامن آهيان. انشاء الله پنهنجو سهارو رسول الله جي ذات آ. هاڻي محبوب چئي ٿو مون کي به ته مزدوري ڏيو. قل لا اسالڪم عليه اجرا، او منهنجا نبي تون انهن کي چئو ته مان محمد ڪريم توهان کان مزوري ڪونه ٿو گهران. مزوري؟ ڏاڍي چئو. پير کي ڏن کپي، پير کي نذرانو کپي، پير کي هديو کپي، پير کي پئسا کپن. ڪي ڪي ته پير اهڙا ڀلارا آهن جو ڍڳو وهي پيو ٻنيء ۾ زوري ڏورڻو کولي ڏاند ڪڍيو اٿائون. اوهان جي ملڪ ۾ ڪونه هوندا، مان توهان جي ڳالهه ڪونه ٿو ڪيان، متان ڪو چوي ته اسان جي ملڪ ۾ اهڙا، اوهان جي ملڪ جا سڀ پير ڀلارا آهن، مان اوڏي لاڙ جي ٿو ڳالهه ڪيان. هتي به آهن، ها پوء ملئي درياهه ساڳي جو پاڻي ٿا پيئون پيا. عقيدي وارو ته ڏيندو پر هاڻي خوامخواه مريد جو مٿو به ته نه ڪوڙجي. غريب جا ٻچا ٻير تي سائينء کي مڙئي سڀ ڪجهه کپي. اسان جا مرشد ڪريم پيسي روزي وارا فرمائيندا ها ته فقير چئجي ان کي جنهن جي سڀ ريء سري. فقير جنهن کي چئجي جنهن جي سڀ ريء سري. فقير چئجي ان کي جنهن جي سڀ ريء سري. پر گهر گهري ڪين ڪين پر گهران به ڪين گهري. پر گهر سمجهو ٿا؟ پرائي گهران، پر گهر معنيٰ ڏاڍي ڳالهائيندا هلو، پرائي گهران. فقير چئجي ان کي، جنهن جي سڀ ريء سري، پر گهر گهري ڪين ڪين، پر گهران به ڪين گهري. پوء جيڪو مانيء ڪاڻ مري، سو سامي سڏبو ڪين ڪين. ادا جيڪو مانيء جي پويان، نذراني جي پويان، تحفن جي پويان، ڏن جي پويان، ان منجهه اپچارو ڪونه ٿيندي. منهنجا دوستو جيڪو توڪل تي خدا جي راهه ۾ ويٺو هجي، الله پاڪ تي ڀروسو ڪيو ويٺو هجي، جنهن جو ايمان هجي ومن يتوڪل علي الله فهو حسبه، جنهن جي الله تي توڪل آ تنهن جا ٻيڙا پار. پير به اهو آ جيڪو تنهنجو هڪڙو هٿ هتان وٺئي ته ٻيو هٿ رسول الله سان گڏائي ڇڏي. خير عرض پئي ڪيم ڳالهه ياد آ نه سائين. الله تعالي فرمايو قل اي منهنجا نبي چئو لا اسالڪم عليه هن دين جي معاملي ۾ مان توهان کان ڪا مزوري ڪو نه ٿو گهران، نه ڏن کپي، نه ڏوڪڙ کپن، نه سون کپي، نه چاندي کپي، مان محمد توهان کان ڪجهه نه ٿو گهران، نه ڏجو، ڇو؟ ان اجري الا علي الله ٻي آيت آ الله تعالي فرمائي ٿو تون چئو منهنجا محبوب ته منهنجو اجر منهنجي مزدوري منهنجي الله تي آ اهو مون کي پاڻ ئي ڏيندو. اوهان کان مون کي ڪجهه نه کپي نه ڏيو. هڪڙي شيء گهرانو ٿو امتيو لا اله الا الله محمد رسول الله چوڻ وارو هڪڙي شيء گهرانو ٿو اها ڏيو. سڀئي چئو لا اله الا الله محمد رسول الله. جنهن لا اله الا الله محمد رسول الله چيو آهي انهي کان مان هڪڙي شيء گهران ٿو. سائين ڇا ٿا گهرو؟ الله تعاليٰ فرمائي ٿو چوين لا اسالڪم عليه اجرا الا المودة في القربي ڪجهه نه کپي هڪڙي شيء توهان کان گهران ٿو جيڪي مان محمد جا مائٽ هن منهنجا عزيز هن جنهن سان منهنجي مٽي آ جنهن سان منهنجي رشتيداري آ مان محمد ڪريم توهان کي چوان ٿو انهن سان پيار ڪجو. دوستو عزيزو مسلمان ڀائرو ڏسو الله تعالي جو قرآن ٿو فرمائي اي منهنجا نبي تون چئي ٻڌاء مان دين جي مزوري توهان کان ڪون ٿو گهران ان اجري الا علي الله منهنجي مزوري الله تي آ باقي هڪڙي شيء گهرانو ٿو قل لا اسالڪم عليه اجرا الا المودة في القربي جيڪي مان محمد ڪريم جا رشتيدار آهن انهن سان پيار ڪيو جنهن نه منهنجي رشتيدارن سان پيار ڪيو ڄڻ ته هن دين جو قرض ادا ڪيو پر جنهن رشتيدارن سان پيار نه ڪيو ان ڏي دين جو قرض باقي آ. ابا ڪنهن سان پيار ڪيو نبي جي چئو مائٽن سان ڏاڍي چئو نبي جي زور سان زور سان نبي جي. الا المودة في القربي منهنجي قريبن سان رشتيدارن سان محبت ڪيو. ڇا قاضي احمد ۾ اهو رواج آ ڇا ته سهرو مائٽ ناهي؟ سالو مائٽ ناهي، نياڻو مائٽ ناهي. منهنجا دوست ڪيئي دنيا ۾ آهن ادا تون ڪير آن چي مان جتوئي هان ابا تون ڪير آن چيسين مان کوسو آهيان پوء توهان ڪيئن ادا اسان پاڻ ۾ مٽي ڪئي آ. ڇا چوندا آهن اسان پاڻ ۾؟ معنيٰ هوء ذات ٻي آ، هوء ذات ٻي آ، پر جڏهن اهي پنهنجا پاڻ ۾ ڏيندا وٺندا آهن ته ٻئي هڪ ٻئي کي مٽ سڏيندا آهن. حالانڪ ڏاڏو ٻيو آ، نانڪ ٻيو آ، خاندان ٻيو آ، پر جڏهن پاڻ ۾ ڏي وٺ ڪندا آهن، مٽي مائٽي ڪندا آهن، هڪڙي قوم وارو ٻي قوم واري جو مٽ ٿي پوندو آ، انهيء جي ڪري جو مٽيون ڪندا آهن. منهنجا دوست الله جي قرآن ائين ڪونه چيو، الا المودة في القربي الله چيو ائين ڪونه ته الا المودة الابن الا المودة الولد الابن الا المودة البنت ائين ڪونه الله چيو ته ڌيء سان محبت ڪيو الله ائين ڪونه چيو ته ڏوهٽي سان محبت ڪيو الله ائين ڪونه چيو ته سئوٽ سان محبت ڪيو الله ائين ڪونه چيو ته فلاڻي سان محبت ڪيو الله چيو جنهن سان به محمد ڪريم مٽي ڳنڍي آ ان سان پيار ڪرڻ دين جو قرض لاهڻ جي برابر آ. ڪجهه قرآن کي مڃو، ڪجهه قرآن کي مڃو. اهي گمراهه ڪرڻ وارا جنهن کي نه نماز جي خبر نه روزي جي نه حج جي، شاهه فرمايا، ڪڪڙي ڪون تسان داڻي نه چڳڻو. ٻه ٽي ڏوهيڙا ياد ڪيو، هيڏهون جون ڳالهيون هوڏهون جون، نه قرآن نه حديث نه ڇا نه ٻيو ته ٺهيو پر طهارت به ڪانه ٿي اچي، طهارت ڪيئن ڪبي آ؟ اهي توهان کي گمراهه ڪري ويڙهائي نبي جي خاندان کان پري پيا ڪن. محمد مير ته چوي ٿو، اوهان جي نظر کان منهنجي نظر وڌيڪ آ. جن کي منتخب ڪري چونڊي مان مٽي ڪئي آ تن کي مان سڃاڻان ٿو توهان ڪونه ٿا سڃاڻو. خدا جو قسم آ جيڪو محمد جو مٽ آ سو اسان جي اکين جو نور آ. هڪڙي ڳالهه ٿو ٻڌايانو ته جيڪا ياد ڪجو وسارجو نه. وساريندو ته ڪونه نه؟ توهان مون کي وساري ڇڏيو آ. مان کي سال ٿيا ايندو هوس ايندو هوس وچ تي الائي ڇو بريڪ لڳي وئي. ماشاء الله خير آ ڪو زماني جا سبب ۽ آء به الله جي هٿ جڏهن خدا گهري وري به توهان جي مهرباني مان ته ياد ڪونه ڪيو مان توهان ياد ڪيو. اصل ڳالهه هي آ هڪڙي ڳالهه ياد ڪجو هي هي ڳالهه اٿو لک جهڙي مان ٽي ڪلاڪ تقرير ڪئي آ ٻه ڪلاڪ ڪئي آ پر ان سڀني ۾ هيء ڳالهه وڌيڪ اٿو ياد ڪندؤ ڏاڍي جو ياد ڪندؤ ٻڌو رات مان ويٺو هوس رات پنهنجي لئبرري ۾ ائين هڪڙو محبوب ڪريم جي حديث جو ڪتاب کوليم. کلي ويو. ان ۾ هڪڙي ڳالهه ڏٺم، خدا جو قسم آ مون کي ڏاڍو مزو آيو، مان چيو انشاء الله سڀاڻي قاضي احمد ٻڌائيندس. هاڻي توهان کان پڇان ٿو توهان تي فيصلو ڪيو. هڪڙي ماڻهو پڇيو يهوديء کان، ڪنهن کان با؟ او يهودي توهان جي ملت ۾ توهان جي مذهب ۾ توهان جي نبيء کان پوء ڀلا ڪير؟ سوال سمجهو الائي ڪونه. ڪنهن کان پڇئين چئو ته توهان جي نبيء کان پوء توهان جي ملت ۽ توهان جي امت ۾ ڀلو ڪير آ؟ يهودي چيو اسان جي نبيء کان پوء اسان جي ملت ۾ ڀلو آ موسيٰ جو اصحابي. چئو چئو ڪنهن جو اصحابي؟ موسيٰ جا اصحاب سڀني کان ڀلا آهن اسان جي مذهب ۾. وري عيسائي کي چئي، عيسائي! توهان جي مذهب ۾، توهان جي ملت ۾، توهان جي نبي عيسيٰ کان بعد ۾ ڀلا ڪير؟ عيسائي چيو ته اسان جي مذهب ۾، اسان جي ملت ۾ عيسيٰ نبيء کان بعد ۾ ڀلي کان ڀلا حضرت عيسيٰ جا اصحابي. حضرت عيسيٰ جا. هاڻي آيو ٽيون نمبر، او همراهه ڏي خبر، او اثنا عشري سڏائڻ وارا، او شيعا سڏائڻ وارا، ڏي خبر توهان جي ملت ۾، اوهان جي مذهب ۾، اوهان جي نبيء کان بعد ۾ بڇڙي کان بڇڙا ڪير؟ چئي نبي جا صحابي. اوهان سمجهه ۾ ڳالهه آئي الائي ڪانه آئي؟ عيسائيء جو عقيدو آهي ته ڀلي کان ڀلا محمد جا صحابي چئو سبحان الله. يهودي جو عقيدو آهي ته ڀلي کان ڀلا محمد جا صحابي ۽ هڪڙي مسلمان سڏائڻ واري جو عقيدو آهي ته بڇڙي کان بڇڙا محمد جا اصحابي. مون کي ٻڌاء ته انهي عقيدي کان ته عيسائي مذهب وارا ڀلا ٿيا، انهي عقيدي کان ته يهودي مذهب وارا ڀلا ٿيا، جيڪي يهودي مذهب وارا پنهنجي نبي جي اصحابن کي ڀلو چون، عيسائي مذهب وارا پنهنجي نبي جي اصحابن کي ڀلو چون ۽ محمد جي ملت ۾ اچڻ وارو، محمدي سڏائڻ وارو، مسلمان سڏائڻ وارو وري بڇڙي کان بڇڙو محمد جي اصحابن کي سڏي. خدا جو قسم آ ان کان وڌيڪ ٻيو ڪو الميو ڪونهي، ان کان وڌيڪ ٻيا ڪا بڇڙي ڳالهه ڪانهي جو يهودي ۽ عيسائي پنهنجي نبي جي اصحابن کي ڀلو چون ۽ اڄوڪو مسلمان محمد جي اصحابن کي بڇڙو چوي ۽ هوڏو الله جو قرآن فرمائي رضي الله عنهم ورضوا عنه او محمد ڪريم جا صحابيو مان الله توهان کان راضي آهيان توهان مون کان راضي آهيو. الذين هاڻ قرآن جو فيصلو الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله باموالهم وانفسهم اعظم درجة عند الله واولئك هم الفائزون. الله تعاليٰ فرمايو، جن منهنجي محمد ڪريم تي ايمان آندو، وهاجروا جن هجرت ڪئي، وجاهدوا محمد ڪريم سان گڏ جهاد تي ويا، باموالهم وانفسهم پنهنجا مال پنهنجون جانيون قربان ڪيائون، الله تعاليٰ اهي محمد جا اصحاب اعظم درجة عند الله اهي مان الله وٽ تمام وڏي درجي وارا آهن، واولئڪ هم الفائزون. مان رب چئي ٿو ڇڏيان اهي محمد جا اصحاب ڪامياب آهن. سورة توبه، قرآن کولي ڏس، سورة توبه ۾ اها آيت لکي پئي آهي. الله تعالي فرمائي اعظم درجة عند الله، انهن جو وڏو درجو آهي الله وٽ، واولئڪ هم الفائزون، اهي ڪامياب آهن. هاڻي توهان جو ڪهڙو عقيدو آهي ته الله جو قرآن سچو آهي يا ناهي؟ الله جنهن جي تعريف ڪري ۽ موالي هنن جي گلا ڪري، موالي سچو يا الله سچو؟ چڱو هڪڙو مسئلو ٻڌاء پوء دعا ٿا خير جي گهرون. ٻانگون شروع ٿي ويون نماز جو ٽائيم ٿي ويو مون کي پوئتي وڃڻو آهي. فيصلو توهان تي علي مٿي يا امام مهدي مٿي؟ ڪڇو ئي ڪونه ٿا چئو. امام مهدي علي جي اولاد مان ايندو. آيو ڪونهي؟ چئو چئو آيو؟ ڏاڍي چئو آيو؟ زور زور سان آيو؟ ڪونهي آيو ايندو. هو ٿا چون ته آيو آ پر ويٺو آ. ڪاٿي ويٺو آ؟ غار ۾ لڪو ويٺو آ. ڪڏهن نڪرندو؟ او جڏهن 313 شيعا ٿيندا، 313 پڪا شيعا 313 ٿيندا پوء مڙس ميدان تي ايندو. تنهن جي معنيٰ هي راڄ اڃا ڪچو ڪوڙو آ، پڪا هجن ها ته اچي ها نه. منهنجا دوست امام لڪندا ناهن، ڪربلا ۾ حسين لڪي ڪونه ڏيکاريو سو ڪٽائي ڏيکاريو. چئو چئو ته عليء جو شان مهديء کان مٿي آ. چئو عليء جو شان مهديء کان. علي علي آ، امامن جو 12 امام، آخري امام مهدي آخر ۾ ايندو. آخري ننڍو سڀن ۾ امام مهدي آ. وڏي کان اول امام علي آ جيڪو سڀن جو بابو آ ۽ سڀن جو سردار آ. منهنجا دوست چئو سڀني کان علي مٿي آ. چئو علي سڀني کان. سڀني امامن کان، امامن ۾ عليء جو سڀن کان مٿي شان آ. منهنجا دوستو عزيزو 12 امامن ۾ سڀني کان مٿي علي آ. مهدي کان به مٿي آ. هاڻي مون کي ٻڌاء جيڪو ڪم علي نه ڪري سگهي اهو مهدي ڪندو؟ ڏاڍي ڳالهايو ادا. جيڪو وڏي ڪم نه ڪيو سو ننڍو ڪٿان ڪندو؟ منهنجا ادا هنن جا ذاڪر چوندا ٿي گمراهه ڪندا هن چي محمد ڪريم جو روزو ناپاڪ آ. ان محمد جي روزي کي پاڪ ڪندو ته مهدي اچي ڪندو. اري ڇو ناپاڪ آ؟ چي انهي ۾ هو ٻه ڄڻا ستا پيا هن تڏهين ناپاڪ آ. امام مهدي ايندو اچي انهي کي ڪڍندو. مان ٿو چوان ڪڍڻ جي ته ڳالهه ئي ڪانهي ڪا، علي دفن ئي نه ڪري ها. ابوبڪر وصيت ٿو ڪري يا علي منهنجو آخري ٽائيم آ، منهنجو جنازو. جنازو پڙهي محبوب جي روضي ڏي کڻي هلجان، حبيب جي موڪل ملي ته دفن ڪجان نه ته جنت البقيع ڏي پورجان. علي پاڻ کڻي آيو آ، محبوب جي روضي جو در بند آ. حضرت علي چوي ٿو، الصديق حاضر علي بابک يا رسول الله، او الله جا محبوب! تنهنجو صديق در تي حاضر آ، مان علي هن جو جنازو پڙهي کڻي آيو آهيان. خدا جو قسم آ پاڻهئي ڪڙو کليو، پاڻهئي دروازو کليو. حيات النبي جي روضي مون آواز پيو اچي، ادخلوا الحبيب الي الحبيب انا مشتاق الي رؤية الصديق. او منهنجا علي دير نه ڪر منهنجي صديق کي مان محمد جي پاسي ۾ اچي دفن فرماء. تون ٿو چوين پليت روزو آ پوء تنهن جي معنيٰ پليتن کي عليء پئي دفن ڪيو پوء معنيٰ پليت ئي عليء ڪيو نه تون ڪيڏي توهين ٿو ڪرين پيو جيڪڏهن پليت هجن ها علي ڪو نه دفنائي ها پر جي دفنجي ويا ته علي همٿ ڪري ها انهي پليتن کي پاڪ ڪري ها پر علي ڇڏي ڏنا علي جڏهن محبوب تي سلام پڙهڻ ايندو هو ته سلام پڙهي ٻه وکون هٽي چوندو هو صديق تو تي به سلام هجي عمر تو تي به سلام هجي علي ته هن تي سلام پڙهندو هو تون ڪيئن ٿو چوين ته اهي پليت هن ۽ مان ٿو چوان ڪنهن ماء جي پٽ کي طاقت ناهي اها زبان ڪڍي، ان جي زبان ڇڪي ڇڏيو، محمد ڪريم جو روضو قيامت تائين پاڪ آ. چئو چئو مصطفيٰ جو روضو پاڪ آ، جيڪو چوي ته روضو پليت لڳو پيو آ ۽ انهي کي چي امام مهدي پاڪ ڪندو سو گمراهه آ، بي دين آ، ان کي علي سان محبت ڪانهي نه ڪو حسين جو حبدار آ، اهو ڪوڙو ڪوڙ جو پٽ آ، غلط ٿو چوي پيو، اسان ته مسلمانن جو عقيدو آ ته مصطفيٰ جو روضو اهڙو پاڪ آ. خدا چوي يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. او محمد ڪريم جا اهل بيتو مان الله جي مرضي آ ته اهل بيتن کي پاڪ ڪيان، سچ ٻڌاء ته اهل بيتن جو سردار محمد رسول الله آهي يا ناهي؟ ڏاڍي ڳالهاء، ڏاڍي ڳالهاء، اهل بيتن جو سردار رسول الله آهي؟ الله چوي يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت او نبي جا اهل بيتو منهنجي مرضي آ مان نبي جي اهل بيتن کان پليتي پري ڪيان. اهڙي پري ڪيان، اهڙي پري ڪيان جو مصطفيٰ جي اهل بيت جي ويجهو پليتي اچي ئي ڪانه. اهل بيت جي ويجهو پليتي اچي ڪانه، نبي جي پاسي ۾ پليتي پئي آ. شرم جي ڳالهه آ، ٻڏي مرڻ جو مقام آ، حياء ڪرڻ کپي. جڏهن محبوب ڪريم رب العالمين محبوب جي اهل بيتن کي به پاڪ ڪيو آ ته مصطفيٰ جو روضو به پاڪ آ. جو مصطفيٰ جو روضو به. هيڏي نهاريو، هيڏي نهاريو، هيڏي نهاريو. جڏهن حسين ڏهينء جي ڏاء ڪربلا جي لاء روانو ٿيو آ، ڪربلا جي ميدان لاء روانو ٿيو آ، اهي ذاڪر خود بيان ڪندا آهن، ناني جي روضي تي ويو. ڪاٿي ويو ڀاء؟ ڪاڏي جو ڪاٿي ويو؟ ناني جي روضي تي ويو. الوداع يا رسول الله، توکون موڪلائي ڪربلا ٿو وڃان. او منهنجا دوستو عزيزو! جيڪڏهن امام حسين سمجهي ها ته ناني جي ڀر ۾ پليت پيا آهن ته ڪڏهن نه وڃي ها. ٻاهران بيهي سلام پڙهي وڃي ها، پر سامهون بيهي چوي ٿو، يا رسول الله! توکون موڪلايان ٿو. توکان تنهنجي يارن کان موڪلايان ٿو، تو پياري محمد ڪريم جي دين جي سربلنديء جي لاء وڃان ٿو. الله تعاليٰ شل اسان کي سمجهه نصيب فرمائي. منهنجا دوستو عزيزو، منهنجا ڀائرو، هڪڙي مائيء ويچاري کي ڳوٺاڻن چيو، چنڊ ڏٺو ته سي چي ڪاٿي آ؟ چيو هيو. هيء به ڪا ٻار کي تازو اگهي ڏسي پئي ڪاٿي آ عيد جو چنڊ سڀاڻي سيون چاڙهيون. هيء سڀ ڪا چيو او هيو، ٻي به چيو او هيو. هن به مٿي تي هٿ رکي اڙي هوء. چنڊ ته آهي پر چنڊ ۾ ٿورڙي ڌپ آ. چنڊ ته آهي پر چنڊ ۾ ٿورڙي ڌپ آ. ماين چيس مهڪاري چنڊ ۾ وري ڌپ ڪٿان آئي؟ چي نه نه جائي اچي ٿي. اڃا جو ڏسڻ ته سندس آڱر کي ٽورو لڳو پيو آ. او ٻار وارو اها جو ڌپ پئي اچيس ته چنڊ ۾ نظر پئي اچيس. اري جيڪو پاڻ پليت آ تنهن کي محمد جو روضو پليت روضو ٿو چئي. خدا جو قسم آ مصطفيٰ جو روضو پاڪ آ. چئو مصطفيٰ جو روضو پليتي آهي ڪانه ڪا، مدينو منوره چئبو آ، روضو مطهره چئبو آ، گنبد خضرا چئبو آ، جاٿي ستر 70,000 ملائڪ ايندا آهن، اچي اتي منهنجا دوتو سلام پڙهندا آهن، جيڪي پهرين ڏينهن ايندا سي وري قيامت تائين نه ايندا، ويندا ته روئندا ويندا، اهي ملائڪ جيڪي اڃا نه آيا هوندا، چوندا ڇو ٿا زمين تان روئو جنت مٿي آ، چوندا نه جنت نه جنت ڪي ڪليون ۾ ديکا. مزا جو محمد ڪي گليون ۾ ديکا. جنت ۾ مزو ڪونهي، مزو آ ته محمد جي روضي تي مزو آ. اتي 24 ڪلاڪ صلوة و سلام جي گونج لڳي پئي آ. باقي ايترو آهي ته پليتن کي اتي خدا وڃڻ ڪونه ڏيندو آ. موچڙي وارو ويٺو آ، ويجها ئي ڪونه، ٻاهران ٻاهران هليا وڃن. دعا ڪيو الله تعاليٰ توهان اسان کي پاڪ روضي جو ديدار نصيب ڪرائي. نبي جي پاڪ اهل بيت جي محبت نصيب فرمائي. نبي جي پاڪ اصحابن جي محبت نصيب فرمائي. بس منهنجي تقرير جو موضوع اهو آ ته توهان جو اسان جو فرض آ ته نبي جي مائٽن سان پيار ڪيون جنهن سان به محمد ڪريم مائٽي ڪئي آ ۽ مائٽي سان گڏ ايمان آ اسان جي لاء سر جا. جا سائين هن سڀئي جو سبحان الله. پوء اهل بيت هجن ته به اسان جي اکين تي، جي اصحاب هجن ته به اسان جي اکين تي. الله تبارڪ و تعاليٰ شل توهان جا اسان جا ٻيڙا پار ڪري. اسان جي نوجوانن جلسو رکيو آ، خدا انهن جي مال ۾، ايمان ۾، دين ۾، دنيا ۾ برڪتون نصيب فرمائي. اسان جي حاجي صاحب کي به خدا تندرستي عطا فرمائي، وڏي حياتي عطا فرمائي، انهن ٻچڙن کي پٽن کي آباد ڪري. هي جيڪي عشق محبت وارا آيا هو، ويٺا هو، بيٺا هو، خدا ڪري توهان جا به ٻيڙا پار ٿي وڃن. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. تقرير ختم ٿي، هاڻي چٺي جو جواب ٻڌندؤ ابا؟ ڀلا ڏيو خبر ڪعبة الله الله جو گهر آ يا ڪعبة الله ماڻهو آ؟ پوء ماڻهن جا مسئلا ڪعبي سان ڇو ٿا ڳنڍيو؟ ڪعبة الله کي ته ڪاٺ به لڳل آ، پوء توهان به ڪاٺ کنيو وتو. ڪعبة الله کي ته ڪڙا قلف لڳا پيا آهن، توهان به ڪڙا قلف لڳايون وتو. ڪعبة الله جي دروازو سون جو آ، پوء توهان به پاڻ سان سون لڳايو. ڪاڏي ڪعبي جي ڳالهه، ڪاڏي منهنجا ادا ڪاري لباس جي ڳالهه، مون کئون ڇو ٿا پڇو؟ خود شيعن جي مذهب ۾ خود هنن جي ڪتابن لکيو آ ته ڪارو ڪپڙو فرعون جو ڪپڙو هو ۽ قيامت جي ڏهاڙي الله تبارڪ و تعاليٰ جهنمين کي ڪارو ڪپڙو پارائي دوزخ ڏي موڪليندو. هاڻي توهان جي مرضي مون کان توهان پڇيو آ مان تڏهن جواب ڏنو آ شريعت ۾ حرام آ جائز ڪونهي اثنا عشري مذهب ۾ ته ڪاري ڪپڙي ۾ ڪفن پارائڻ ئي جائز ڪونهي ڪو ميت کي تنهن جي ڪري ڪارو ڪپڙو شريعت ۾ جائز ناهي. ٻيو سوال آ ته قبرستان ۾ گهڻو ڪري نائين ڏهين تاريخ ماڻهو ويندا آهن ڪنهن جو چوڻ آ ته اهو صحيح ڪونهي جائز ناهي ادا محرم جي پهرين کان وٺي ٽيهين تاريخ تائين جنهن به تاريخ تي وڃو محرم ۾ جائز آ. پر رڳو محرم ۾ نه 12 ئي مهينا جڏهن به الله توهان کي موقعو ڏي مسلمان قبرستان تي وڃي دعا گهري ڪو منع ڪونهي ڪو نائين ۽ ڏهين جو ڪو فرق ناهي نائين وڃو ته به ڳالهه ساڳي جي ڏهين وڃو ته به ڳالهه ساڳي پهرين وڃو ته به ڳالهه ساڳي جي ٽيهين وڃو ته به ڳالهه ساڳي. قبر تي اگر بتي ٻارجي يا نه؟ اگر بتي ۾ باهه آ. قبر تي گل رکو ليڪن اگر بتي باهه آ باهه نه ٻاريو اها خوشبو يا قبر کي توهان جي خوشبو جي ضرورت ڪانهي باقي گل انهي جي ڪري رکبا آهن ته گل هوندو آ سائو پوء جيسين تائين سائو هوندو آ الله جو ذڪر ڪندو آ الله جي ذڪر سان قبر واري کي فائدو ٿيندو آ اگر بتي جي ضرورت ڪانهي ڪا. نمبر سوال هي آهي ته علم لڳائجي يا نه؟ ڇو ڀلا ڪهڙي ڪم لاء لڳائيندو؟ مطلب بابا مسيت ٺاهجي يا نه؟ بابا ها ڇو نماز پڙهبي؟ ائين نه سائين سبيل بابا لڳائجي يا نه؟ ها ادا ماڻهو پاڻي پيئندا جائز آ. بابا ٻني وٺجي يا نه؟ ادا هائو ڇو ته ان مان فصل ٿيندو. ڀلا علم لڳائجي ته ڇو ڇا جي لاء؟ ڪو ته مطلب هوندو ٻڌايو نه ڪهڙو مطلب؟ وري ڇا چونداسين حضرت عباس علمدار هو. بابا اهو ته جنگ ۾ ايترو علم هو جو هٿ ۾ کنيو پئي هليو. توهان ته ايڏو ٿا لڳايو ۽ چوويهن رسن ۾ ٿا ٻڌو ڪري ته راڄ ماري ڇڏي ۽ وري ان کي ٻاهران ڦرو، چميوس، چٽيوس، شرڪ ڪيو. شريعت ۾ حرام آ جائز.